صباح الخير، صباح الورد، اي وسي صباح الرشاقه. بيان سور سي غراس او ريجيم ايكيليبري لي خلاني نوصل لو بوا ديالي ايديال اي مو سونتير تري تري بيان دون مون كور. واللي ما ندخلكمش به في هاد لا فيديو راح نهضروا على العشاء لو ديني واش لازم ناكلو. تبعوني جوسكا لا فان دو لا فيديو بور ميو كومبروندر. لازم توجور نكون عندنا الميزان، عندنا لي بروتيين. اون سكي كونسيان سي بروتيين لازم لا مواتيي تاع الفطور. سافي دير شحال؟ سافي دير اونتر 60 و 65 او بيان حبه وحده تاع البيض. Et pour le gras, le beurre ou bien la margarine, il ne faut pas dépasser les 15 grammes. Ou là, d'ailleurs, une sauce rouge ou là, d'ailleurs, une cuillère à soupe, ta zit ou zidoul hachouille. Les légumes, c'est à prendre à volonté, sauf le batata, mettez le hach fil, ou zorodia, d'ailleurs, chouille, mais bzef. Par contre, qu'un des légumes li aounouna bech me n'rsouffle le poids. Ou alèche parce qu'ils sont faibles en calories et qui absorbent la graisse. Wahna, hadouk houma li rana nhawsou alihom durant le régime tana. Kima par exemple, le karafes, le qara, ou la habina ndiro une bonne soupe comme repas, on se base alihom. Bien sûr, on hattou la quantité tahom plus que les autres légumes. عندنا aussi les choux اللي نقدروا نفرسيهم بلا فيوند هاشي، مي بصح 65 غرام دو فيوند هاشي نحطوهم في الفور à la vapeur ou bien بلا صوص بلونش. La majorité فينا على بالنا بلي الخيار يشين، دونك سي بور سا ناكلوه بزاف لي سالاد y compris le badinjel li naklouh mchoui parce que قلنا durant le régime كامل pas de friture ما ناكلو حتى حاجه مقليه. نقدروا تاني كنوجدوا اون بون سالاد فاريي باش ما نحسوش روحنا رانا ناكلو غير فلا سالاد فيرت. وشنو عندك زروديه لازم نحطو غير بتيت كونتيتي هي اي لي بيتراف. لكن عندنا لو شوا اوسي فلي سالاد، يا اما نديرو هاد لا سالاد فاريي او بيان رومبلاسيوها بلا سالاد تاع الباذنجال شويه توم شويه لويل دوليف. وعندنا تانيك لا سالاد فيرت. بور لا فينيغريت نديرو شويه لويل دوليف شويه قارص يعني ان تو بتي بو دو سيل. ميم بور لا فينيغريت عندنا بليزيور شوا ان شاء الله في لي بروشين فيديو تشوفوهم. اي فوالا هذا هو العشاء تاعنا. كيس كون افي درنا ان بون بول دو سوب دو ليغوم. وشنو لازم نكترو شويه القرعه والكرافس كيما درنا اون سالاد فاريي. ديرو شويه برك لي كاروت اي لي بيتراف. نقدروا نديرو نغومبلاسيوها باغ الباذنجان مشوي بصح اي ميم اون سالاد فيرت ونكترو لها الخيار. اي سي فو رماركي اوسي بلي لا سالاد تاعنا ما فيهاش المايس وما فيهاش الزيتون. الوغ الزيتون يفو ليفيتي دوران كامل لو ريجيم. عندنا لي بروتيين ان سول فروي دو فوتر شوا كيما لهنا انا قطعت برج تاع بطيخ. دي فرماج تقدروا ميم ديروا كومونبير توت سورت دو فرماج. 30 غرام دو بان اي ان بون فير دو. هي دو بريفيرونس دو شاك روبا ديروا شويه لو سيترون مليحه تانيك. هذا هو العشاء ديالنا. Mais qu'est-ce que vous remarquez? Ouch nous haja les rahi khassetna. Eh oui, les féculents. Donc pas de féculents le soir. C'est pour ça, mahtenech le maïs fla salade. Si vous avez des questions, khallouhomnif les commentaires, ne répondez-le comme inshallah. Bien sûr, bech yousloul comme les vidéos automatiquement, il faut cliquer sur s'abonner, la cloche et mettre un like. D'ici là, je vous dis au revoir et bye bye.